خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ قاتتىق نۆل تازىلاش سىياسىتى ئىككىلەمچى ئاپەت ۋە داۋالاشنى تەلەپ قىلىشتا قىيىنچىلىقلارنى كەلتۈرۈپ چىقاردى. ئاممىۋى تاراتقۇلاردا شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچى شەھىرىدىكى زور مىقداردىكى داۋالىنىش ياردەم ئۇچۇرلىرىنىڭ ئۆچۈرۈلگەنلىكى، دوختۇرخانىدىكى دوختۇرلارنىڭ كارانتىندا ئىكەنلىكى، قاراپ تۇرۇپ بىمارلارنىڭ ئۆلۈپ كېتىۋاتقانلىقى ئاشكارىلانغان. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىچكى سىن يىغىنىدا ئۈرۈمچىنىڭ تيەنشەن رايونىدا كۈنىگە 5000 كىشىنىڭ خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغانلىقى ئېلان قىلىنغان. يىغىندا بارلىق سورۇنلارنى ئايرىۋېتىش نۇقتىسى قىلىپ ئىشلىتىش ئارقىلىق 1-2 كۈن ئىچىدە نۆل سەۋىيەگە چۈشۈرۈش كېرەكلىكىنى تەلەپ قىلغان ئىكەن. 20-ئۆكتەبىر كۈنى ئۈرۈمچىدىكى بىر تورداش سىنالغۇ لېنتىسىنى ئاشكارىلاپ، 19-ئۆكتەبىر كۈنى چۈشتىن كېيىن تاغىسىنىڭ مېڭىسىگە قان چۈشۈپ دوختۇرخانىغا ئاپارغانلىقىنى، نەتىجىدە دوختۇرخانىنىڭ باش دوختۇرى، ئوپېراتسىيە قىلىدىغان دوختۇرلار كارانتىندا بولغانلىقى ئۈچۈن داۋالايدىغان دوختۇر يوق، تاغىسى ئۆلۈپ كەتكەن ئىكەن. كۆپىنچە دوختۇرخانىلار پەقەت يادرو كىسلاتالىق تەكشۈرۈشتە مەنپىي چىققان بىمارلارنىلا قوبۇل قىلىدىغان بولغاچقا، يادرو كىسلاتالىق تەكشۈرۈشتە مۇسبەت چىققان بىمارلارنىڭ داۋالىنىشى قىيىنلاشتۇرۇۋېتىلگەن ھەمدە بىرمۇ بىر يۇقىرىغا دوكلات قىلىپ تەستىقلانغاندىن كېيىن، ئاندىن ئۇلارنى قىزىل كود دوختۇرخانىسىغا يۆتكىگىلى بولىدىكەن. ھازىر ئۈرۈمچىدە يەتتە سېرىق كود دوختۇرخانىسى ۋە ئۈچ قىزىل كود دوختۇرخانىسى بار ئىكەن. يۇقۇمنىڭ ئۈزلۈكسىز تارقىلىشىغا ئەگىشىپ، داۋالاش ئېھتىياجىنى قاندۇرالمىغان ئىكەن. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق قىلمىشلىرى تاشقى دۇنياغا كۆپلەپ مەلۇم بولغان ھەمدە خەلقئارادا بۇنىڭغا قارشى كۈچلۈك تەنقىد سادالىرى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، خىتاي ھۆكۈمىتى تېزدىن بۇنىڭغا قارشى چارىلەرنى كۆرۈشكە باشلىغان. بۇنىڭدىكى تىپىك بولغان تەتۈر تەشۋىقات ھەرىكەتلىرىنىڭ بىرى دۇنيا مىقياسىدا كۆرۈلۈش نىسبىتى ئەڭ يۇقىرى بولغان، ئەمما خىتايدا تولۇق مەنئى قىلىنغان يۇتۇب قانىلىدا ئۇيغۇرلارنىڭ بەختىيار ھاياتى، شەرقىي تۈركىستاندىكى ئىناق جەمئىيەت تەشۋىق قىلىنغان غايەت زور ساندىكى مەدھىيە فىلىملىرىنىڭ پەيدا بولۇشىدا ئەكس ئەتكەن. 20-ئۆكتەبىر كۈنى ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتى تەييارلاپ چىققان بۇ ھەقتىكى زور ھەجىملىك دوكلات ئېلان قىلىنىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى تەشۋىقات ئۇرۇشىدا قانداق ۋاسىتىلەرنى قوللانغانلىقى، بۇنىڭ خەلقئاراغا بولغان تەسىرى ھەمدە ئىجتىمائىي تاراتقۇلارنى جەڭگاھ قىلغان بۇ تەشۋىقات ئۇرۇشىنىڭ خەلقئارادا مېڭە يۇيۇشنى قانداق ئەمەلگە ئاشۇرغانلىقى تەپسىلىي بايان قىلىنغان. دوكلاتتا كۆرسىتىلىشىچە، شى جىنپىڭ رەھبەرلىك قىلىۋاتقان خىتاي ھۆكۈمىتى بىر ياقتىن شەرقىي تۈركىستان، تىبەت ۋە ئىچكى موڭغۇل قاتارلىق جايلاردىكى زۇلۇمنى كۈچەيتسە، يەنە بىر تەرەپتىن بۇ زۇلۇمنىڭ مەۋجۇتلۇقىنى قەتئىي ئىنكار قىلىش مەۋقەسىنى قوللانغان. تاشقى دۇنيانىڭ بۇ ھەقتىكى ئەيىبلەشلىرى ۋە تەنقىدلىرىگە نىسبەتەن غايەت زور ساندا تەشۋىقات فىلىمى تەييارلاپ، بۇ جايلاردىكى، جۈملىدىن ئىرقىي قىرغىنچىلىق داۋام قىلىۋاتقان شەرقىي تۈركىستاندىكى ھاياتنىڭ نەقەدەر گۈزەل ۋە ئارامبەخش ئىكەنلىكىنى تەشۋىق قىلغان. بۇ خىلدىكى فىلىملەردە ئۇيغۇر ئارتىسلار ئوتتۇرىغا چىقىپ، ئاتالمىش شىنجاڭدا ھايات تىنچلىق ۋە باياشاتلىق ئىچىدە داۋام قىلىۋاتىدۇ، بۇ جايدا قىرغىنچىلىق بولۇۋاتىدۇ، مەجبۇرىي ئەمگەك داۋام قىلىۋاتىدۇ دېگەنلەر ئۇچىغا چىققان يالغانچىلار دېگەندەك سۆزلەرنى قىلغان. يەنە بەزىلىرى چەت ئەللىك ساياھەتچىلەر سىياقىدا ئوتتۇرىغا چىققان بولۇپ، بۇ جايدا ھېچقانداق سەلبىي ھادىسىلەرنى كۆرمىگەنلىكىنى تەكىتلىگەن. خەلقئارادا سىفىرلىق قۇرۇلۇش ساھەسىدە كۆزگە كۆرۈنگەن مۇتەخەسسىسلەردىن كېندرىك چان بۇ ھەقتە سۆز قىلىپ، بۇ كىشىلەرنىڭ قانداق كونتروللۇق ياكى قانداق تەھدىتلەر ئاستىدا بۇ فىلىملەرنى ئىشلىگەنلىكىنى ئېھتىمال بىز مەڭگۈ بىلەلمەسلىكىمىز مۇمكىن، دېگەن. دوكلاتتا يەنە ئالاھىدە قىلىپ، يۇتۇب قانىلىنىڭ بۇ خىلدىكى سىياسىي تەشۋىقاتلارغا سورۇن بولۇپ بەرمەسلىكى ئالاھىدە تەۋسىيەلەر قاتارىدا ئوتتۇرىغا قويۇلغان. خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيى داۋاملىشىۋاتقان پەيتتە، ئامېرىكىدىكى نۇرغۇنلىغان ئاساسلىق تاراتقۇلار ئەگەر خىتاي كومپارتىيىسىنىڭ رەھبىرى شى جىنپىڭ قايتا رەئىس بولسا، خىتاينىڭ كەلگۈسى يۆنىلىشى ۋە ئامېرىكىغا كۆرسىتىدىغان تەسىرىنى تەھلىل قىلغان. نەتىجىدە شى جىنپىڭنىڭ ھاكىمىيەتنى داۋاملاشتۇرۇشى ئامېرىكا ئۈچۈن پايدىلىق ئىكەنلىكىنى، ئۇنىڭ خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ كۈچىنى ئاجىزلاشتۇرۇپ، ئامېرىكىغا نەپ يەتكۈزۈشى مۇمكىن ئىكەن. ئامېرىكا ئىلگىرى خىتاينىڭ باي بولۇشىنى ئۈمىد قىلىپ، شۇنداق بولغاندىلا ئىدېئولوگىيەسىنى ئۆزگەرتىپ، خەلقئارا ئەركىن جەمئىيەت بىلەن ماسلىشالايدۇ دەپ قارىغان. ئەمما شى جىنپىڭ ۋەزىپىگە ئولتۇرغاندىن بۇيان، ئامېرىكا خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ماھىيىتىنى ئۆزگەرتكىلى بولمايدىغانلىقىنى تەدرىجىي تونۇپ يېتىپ، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنى شېرىك ئەمەس، بەلكى رىقابەتچى دەپ قاراشقا باشلىغان. ئىككى تەرەپ ئىقتىساد، دىپلوماتىيە، پەن-تېخنىكا ۋە ھەربىي ئىشلار قاتارلىق ھەرقايسى قاتلاملاردا ئۆزئارا تىركىشىپ، ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى پەسكويغا چۈشۈپ قالدى. نيۇ يورك ۋاقىت گېزىتى 19-ئۆكتەبىر كۈنى «شى جىنپىڭ، ساڭا رەھمەت» ناملىق ئوبزور ماقالىسىنى ئېلان قىلىپ، گەرچە ھازىرچە ئېنىق بولمىسىمۇ، لېكىن شى جىنپىڭنىڭ ھۆكۈمرانلىقى ھامان بىر كۈنى ئامېرىكا ۋە باشقا ئەركىن دۆلەتلەر تارىخىدىكى ئەڭ چوڭ ھەيران قالارلىق ياخشى بېشارەتلەرنىڭ بىرى بولۇشى مۇمكىنلىكىنى بىلدۈرگەن. ماقالىدە شى جىنپىڭنىڭ ھاكىمىيەتتىكى خاتالىقلىرى تىلغا ئېلىنغان بولۇپ، شى جىنپىڭنىڭ چىرىكلىككە قارشى تۇرۇش ئۇرۇشى كەڭ كۆلەملىك تازىلاشقا ئايلانغانلىقى، شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشنى سوۋېت ئىتتىپاقى گۇلاگ بىلەن سېلىشتۇرۇشقا بولىدىغانلىقىنى، ئىقتىسادىي ئىسلاھاتتا ئىقتىسادىي ئۈنۈمى تۆۋەن دۆلەت كارخانىلىرىنى قايتىدىن ھۆكۈمران ئورۇنغا چىقارغانلىقىنى، خىتاينىڭ خاككېرلىق ۋە بىلىم-مۈلۈك ھوقۇقىنى ئوغرىلاش سىياسىتى خۇاۋېيغا ئوخشاش داڭلىق ماركىسىنى غەربنىڭ نەزىرىدىن چۈشۈرۈۋەتكەنلىكىنى، نۆل سىياسىتىنىڭ ھەرقايسى شەھەرلەرنى ئادەمسىز ئوچۇق تۈرمىلەرگە ئايلاندۇرغانلىقىنى، دىپلوماتىك ئىشلىرىدا غالجىرلاشقانلىقىنى، مۇۋەپپەقىيەتلىك ھالدا ياپونىيەنىڭ قايتا ھەربىي كۈچىنى قۇرۇشقا، بايدېننى ئامېرىكىنىڭ تەيۋەن ئۈچۈن كۈرەش قىلىدىغانلىقىغا ۋەدە بېرىشكە ئىلھاملاندۇرغانلىقى تەكىتلەنگەن. 2022-يىلى 6-سېنتەبىر يېڭىدىن ۋەزىپىگە تەيىنلەنگەن ئەنگلىيە ئايال باش ۋەزىرى لىز ترۇس 20-ئۆكتەبىر پەيشەنبە كۈنى بايانات بېرىپ، ئۆزىنىڭ باش ۋەزىرلىك ۋەزىپىسىدىن ئىستېپا بەرگەنلىكىنى جاكارلىغان. رېيتېر ئاگېنتلىقىنىڭ خەۋىرىدە، باش مىنىستىر ترۇسنىڭ سېنتەبىر ئېيىدا ئەنگلىيە پارلامېنتىغا تاپشۇرغان كىچىك تىپتىكى خامچوت لايىھىسى پۇل مۇئامىلە بازىرىدا داۋالغۇش پەيدا قىلغاندىن كېيىن، ئۇنىڭ سايلام مەزگىلىدىكى ئىقتىساد توغرىسىدا قىلغان بەزى ۋەدىلىرىنى ئەمەلگە ئاشۇرالماي قالغان ھەمدە ئىقتىساد مىنىستىرىنى ئالماشتۇرۇشقا توغرا كەلگەن. 18-ئۆكتەبىر ئىچكى ئىشلار مىنىستىرى سۇئېللا براۋېرماننىڭ ئىستېپا بېرىشى ترۇس ھۆكۈمىتىنىڭ ئەمەلىي كۈچىنى تېخىمۇ ئاجىزلاشتۇرۇۋەتكەن ئىكەن. ترۇس باياناتىدا، مەن ئىقرار قىلىمەنكى، بۇ خىل ئەھۋال ئاستىدا مەن سايلام مەزگىلىدە ۋەدە قىلغان مەجبۇرىيەتلىرىمنى ئادا قىلالمايمەن. شۇڭا مەن پادىشاھ ئالىيلىرى بىلەن سۆزلەشكەندىن كېيىن، ئۇنىڭغا كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ رەھبەرلىك ۋەزىپىسىدىن ئىستېپا بەرمەكچى بولغانلىقىمنى ئېيتتىم، دېگەن. باش ۋەزىر ترۇسنىڭ ۋەزىپىسىدىن ئىستېپا بەرگەنلىك سەۋەبلىك، ئەنگلىيەدىكى ھوقۇق تۇتۇپ تۇرۇۋاتقان كونسېرۋاتىپلار پارتىيىسى كەلگۈسى بىر قانچە كۈن ئىچىدە ئۆز ئىچىدە قايتا سايلام ئۆتكۈزۈشنى پىلانلىغان. مەزكۇر پارتىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى بىرادىنىڭ بىلدۈرۈشىچە، يېڭى باش ۋەزىر 28-كۈندىن بۇرۇن سايلىنىپ بولۇنىدىكەن. لىز ترۇس مەيلى ئىلگىرى ياكى ۋەزىر بولغاندىن كېيىن بولسۇن، ئىزچىل ھالدا خىتايغا قارشى قاتتىق پوزىتسىيەدە تۇرۇشنى تەشەببۇس قىلىپ كەلگەن.